السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کریندے پئے اسلام آباد دا، تے روز دی کار تہاݙے نال کہاݨی سانجھی کرݨی ہے۔ سفر کروں، تہاکوں کہاݨی ݙسوں کہ راجدھانی دے وچ کیا چلدا پئے، کیا خبراں ہن۔ اے نال نال رہو۔ جناب عالی، کل بجٹ پیش تھی ڳئے۔ بجٹ دے وچ تہاکوں میں جیویں کجھ ڳالھیں رات ݙس ݙتیاں ہن کہ کیا تھیندا پئے، سرکاری ملازمیں کوں کیا ملسی، تے نال نال پنشنر دا کیا تھیسی۔ ایں توں علاوہ باقی جیڑھے محکمے ہن، اوندے بارے اچ کیا فیصلہ کیتے حکومت نے، کتنے فنڈز مختص کیتن، کیڑھے محکمے کیتے کتنا بجٹ رکھیا ڳئے۔ ہک تاں کل ٹیکس دی ڳالھ آئی سامݨے کہ جیڑھا ٹیکس انہاں نے کل لائے، آپو ڄاݨ انہاں نے تنخواہ دار طبقے کوں ریلیف ݙیوݨ دی ڳالھ کیتی ہے کہ جی اے اساں ریلیف پئے ݙیندے ہیں۔ ہݨ او ریلیف ہے یا نہ، ایندے تے ٻہوں سارے کوئسچن، سوالات پیدا تھی چکے ہن۔ ہک قسم دی ایویں سمجھو گھما ݙتا ڳئے کہ بھئی جیڑھی سب توں گھٹ جیڑھا تک لوگ، پہلے 50 لکھ دی تنخواہ جیڑھی ہے، سوری، 50,000 مہینہ، 50,000 مہینہ جیڑھا 6 لکھ سالانہ کمیندا ہا بندہ، اوندے اتے بجٹ اپݨا ٹیکس پہلے وی کائنا تے ہݨ وی نہ ہوسی۔ تے ہݨ جیڑھا ہے 83,000 تنخواہ، جی، 83,000 تنخواہ جیڑھے لوگ گھندن، انہاں دے اتے جیڑھا ہے انہاں نے بجٹ دے وچ ٹیکس لائے۔ پہلے 50,000 توں ودھ جیڑھا ہوندا، اوندے تے وی ٹیکس ہا، لیکن او ٹیکس منیمل ٹیکس ہے، 1000 روپیہ جیڑھا ٹیکس ہے، او ݙیوݨا پوسی۔ اچھا، جیڑھے ٹیکس ہݨ ٻئے ودھاوݨ دی تجویز آئی ہے، او آن لائن بزنس تے نان ایکٹیو ٹیکس پیئرز تے ود ہولڈنگ ٹیکس انہاں نے 1% توں ودھا کے 2% کرݨ دی تجویز ݙتی ہے۔ ایں توں علاوہ اے جیڑھے تساں بیکری آئٹم نہیں کھاندے، بند کھاندے ہو، رس کھاندے ہو، اے سستے تھیسن، کیونکہ ایندے اتے سیلز ٹیکس ختم کرݨ دی تجویز سامݨے آئی ہے۔ سوئیاں تے شیر مال تے سیلز ٹیکس، اے ہݨ سوئیاں تے شیر مال کھاوݨ والے جیڑھے تیار تھی ونڄن، انہاں تے ٹیکس ودھا ݙتا ڳئے، 10% توں ودھا کے 18% کر ݙتا ڳئے۔ ایں توں علاوہ جناب سابق فاٹا جیڑھا فیڈرلی ایڈمنسٹریٹڈ ایریا جیڑھے ہن، خاص طور تے خیبر پختونخوا دے وچ جیڑھے ایجنسیز ہن، خیبر ایجنسی، کرم ایجنسی، اورکزئی، شمالی وزیرستان، جنوبی وزیرستان، انہاں دے وچ جیڑھا ہے بجلی دے ٹیکس ریلیف جیڑھا ہے جون 2026 تک ودھا ݙتا ڳئے۔ اوندے بعد انہاں علاقیاں دے وچ فاٹا او ہے جیڑھا پروونشلی ایڈمنسٹریٹڈ ایریا، خاص طور تے جیڑھے سارے پنجاب دے وچ وی ہن ایسے علاقے، سندھ دے وچ وی ہن، ایون کے پی دے وچ وی ہن، اتھاں جیڑھا income tax with holding tax دی چھوٹ ہے، اوندے وچ 1 سال دا اضافہ کر ݙتا ڳئے۔ ایں توں علاوہ جناب عالی نان فائلر کیتے تاں میں ݙسیا بینک چوں کیش کڈھݨ تے ٹیکس 0.6% توں ودھا کے 0.8% کر ݙتا ڳئے۔ ریگولیٹری ڈیوٹی جیڑھی زیادہ توں زیادہ شرح 90% ہے، اوکوں گھٹ کر کے 5% کر ݙتی ڳئی ہے۔ وزیر خزانہ صاحب کل اے وی ݙسیا جو 10 وزارتیں دے وچ رائٹ سائزنگ دی جیڑھی سفارشات ہن، انہیں کوں حتمی شکل ݙے ݙتی ڳئی ہے۔ مزید اٹھ وزارتاں دے حوالے نال تجاویز جیڑھے ہن، او زیر غور ہن۔ ہݨ چھوٹے کسانیں کوں آوݨ والے بجٹ دے وچ بغیر ضمانت دے 1 لکھ روپے تک قرضہ بینک ݙے ݙیسن۔ ایں اسکیم نال حکومت دا خیال اے ہے جو جو 7.5 لکھ کسان جیڑھا ہے او فائدہ چا سڳسن۔ کراچی تا چمن 813 کلومیٹر سڑک کوں ݙو رویہ بݨاوݨ واسطے 100 ارب روپے رکھے ویندے پئن۔ جی جناب، اے اوہا سڑک ہے جیندے بارے اچ پہلے اے آیا کہ پٹرول دی جیڑھی قیمت گھٹی ہے عالمی مارکیٹ دے مطابق، تے انہاں نے آکھیا کہ اساں او سڑک RCD بݨاوݨی ہے، تے اے جیڑھا اضافی پیسے ہن جیڑھے، اے اساں گھٹیندے نہیں سے، جیڑھا پیسہ جمع تھیسی اے روڈ تے لڳسی۔ اوندے واسطے انہاں نے بالآخر 100 ارب روپیہ رکھ ݙتے۔ ہݨ آندے ہیں کہ کیڑھے محکمے واسطے کتنا پیسے رکھے۔ کابینہ ڈویژن واسطے 68 کروڑ 87 لکھ روپے the budget رکھ ݙتا ڳئے۔ وفاقی وزیریں تے وزرائے مملکت واسطے 50 کروڑ 54 لکھ روپے، وزیر اعظم دے مشیریں کیتے 6 کروڑ 31 لکھ روپے، معاونین خصوصی کیتے 11 کروڑ 34 لکھ روپے، سینٹرل کار پول واسطے 62 کروڑ روپے، وزیر اعظم ہاؤس واسطے 85 کروڑ 77 لکھ روپے، وزیر اعظم دے دوریاں واسطے وی 60 لکھ روپے the budget رکھݨ دی تجویز ݙتی ڳئی ہے۔ وزیر اعظم ہاؤس دی گاݙیاں واسطے 9 کروڑ روپے the budget رکھیا ویسی۔ وزیر اعظم ہاؤس دی ڈسپنسری واسطے 1 کروڑ 44 لکھ روپے، وزیر اعظم ہاؤس دے باغیچے واسطے وی جناب عالی 4 کروڑ، جی ہاں، وزیر اعظم ہاؤس دے باغیچے تے 4 کروڑ 68 لکھ روپیہ خرچہ ویسی۔ ایندے اتے خیر سوشل میڈیا تے اچھی خاصی بحث وی تھیندی پئی تے تنقید وی ٻہوں ساری تھیندی پئی ہے۔ ایوان صدر واسطے 93 کروڑ 77 لکھ روپے the budget مختص کر ݙتا ڳئے۔ ایوان صدر دے باغیچے واسطے وی 10 کروڑ 51 لکھ روپے the budget رکھیا ڳئے جناب عالی۔ ایوان صدر دی گݙیاں واسطے 32 کروڑ 54 لکھ روپے، صدر مملکت دے دوریاں واسطے 5 کروڑ رکھݨ دی تجویز جناب۔ ایوان صدر دی ڈسپنسری کیتے وی 7 کروڑ 80 لکھ روپے رکھݨ دی تجویز ݙتی ڳئی ہے۔ اے جناب کجھ ٻئے اخراجات ہن، کجھ ٻئے خرچے ہن جیڑھے بجٹ دے وچ سامݨے آئن اڄ۔ ایں توں علاوہ جناب جیڑھی اہم خبر ہے آکھوں، تعلیم واسطے انہاں دے پئے۔ وزارت تعلیم کیتے 77 ارب 24 کروڑ، ڈی جی مذہبی تعلیم واسطے 70 کروڑ 78 لکھ، وزیر اعظم پنک بسز برائے خواتین جیڑھیاں اتھاں اسلام آباد وچ چلدیاں پئن، انہیں واسطے 31 کروڑ 68 لکھ روپے رکھݨ دی تجویز سامݨے آئی ہے۔ نیشنل کالج آف آرٹس اسلام آباد واسطے جناب 23 کروڑ 99 لکھ روپے، نیشنل کالج آف آرٹس راولپنڈی کیتے 13 کروڑ 50 لکھ، ڈی جی اسپیشل ایجوکیشن کیتے 20 کروڑ 99 لکھ روپے، نیشنل اسکلز یونیورسٹی اسلام آباد واسطے 10 کروڑ روپے مختص کر ݙتے ڳئے۔ اچھا جناب، ہݨ جیڑھی تنخواہ دار طبقے تے ٹیکس والی جیڑھی ڳالھ ہے، جیندے اتے بہت ساری تنقید تھیندی پئی ہے، اے سوال چاتے ویندے پئن کہ اے گورکھ دھندا ہے، انہاں نے لالی پاپ ݙے ݙتے سرکاری ملازمیں کوں سلیب دے حوالے نال۔ تنخواہ دار طبقے دی آمدنی دی تمام سلیب تے انکم ٹیکس شرح اچ نمایاں کمی دی تجویز دا دعویٰ کیتے۔ وزیر خزانہ کل ݙسیا جو 6 توں 12 لکھ روپے تک تنخواہ گھنݨ والے جیڑھے لوگ ہوسن، انہیں دے ٹیکس دی شرح 5% توں گھٹا کے 1% کر ݙتی ڳئی ہے۔ 12 لکھ آمدنی والے تنخواہ دار طبقے تے ٹیکس دی رقم 30,000 توں گھٹا کے 6,000 کرݨ دی تجویز ہے۔ 22 لکھ روپے تک تنخواہ گھنݨ والیاں واسطے ٹیکس دی شرح 15 دی بجائے 11% کرݨ دی تجویز ݙے ݙتی ڳئی ہے۔ 22 توں 32 لکھ روپے تک تنخواہ گھنݨ والے جیڑھے لوگ ہوسن، سرکاری ملازم ہوسن، انہیں واسطے ٹیکس دی شرح 25% توں کم کر کے 23% کرݨ دی تجویز جناب عالی ݙتی ڳئی ہے۔ اے ہے سئیں، مطلب زیادہ توں زیادہ ریلیف جیڑھا ݙتا ڳئے، او ہݨ جیڑھا تنخواہ اگر کوئی 32 لکھ گھندے سال دی، تاں اوکوں جیڑھا زیادہ کنوں زیادہ ریلیف ݙتا ڳئے، او 7,000 روپے دا ہے، 7,000 مہینے دا۔ مطلب آپ اندازہ کرو۔ اے ہے جناب راجدھانی دی کہاݨی۔ اڄ پوسٹ بجٹ پریس کانفرنس وی ہے، اوندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ باقی خیر خبراں وی ایندے نال ہی۔ تہاݙے کولوں راجدھانی دی کہاݨی وچوں اڄ گھنداں اجازت۔ بجٹ دیاں خبراں چلݨیاں حالی، بائی the وے۔ اڳوں صوبیاں دے بجٹ وی 13 جون کوں آندے پئن، انہاں دا حال حویلہ وی تہاݙے نال سانجھا کریسوں۔ اڄ تہاݙے کولوں گھنساں اجازت، ویندے ویندے روز دی کار ارداس ایہا ہے کہ ولاگ کوں شیئر کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایں ولاگ کوں تساں فیس بک تے چا شیئر کرائے۔ اگر اے ولاگ تساں ٹویٹر یا ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی ری پوسٹ کرݨ دا آپشن موجود ہے، ری پوسٹ کر سڳدے ہو۔ نال ہی۔